بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أحسن الهدي كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. السلامي كي مرغني السلام عليكم ورحمة الله. شيني وان ينغ شيني وان كنتا السلام ترجي روحان لتا كنتاسي أن السلام ترجي روما كن تجرا جد نمبر فور زم قطع تشند وران كتشند يجع إن جا وافقنا جربوا وران كتشند كو أن نصار جيرو هندو تا تشنتاس نصار جيرو كن سينال نديرويت إن شاء الله رم ما متكن أو كم بير كتش فنغني هم كنا تين وان ورا أن كتر كتش فنغني إن كتش هيرا هين كبوميان ورا هيرا هين كا Buatnya ino irkoi ni dan itu sebabu kan nampurka in dunia. What say? Go borbon, mau gumiga. Nga ino borka tabi ni benda. Dinga he isi jirbi sangkunya asi jirbi agamu fatiano. Kalwat kang ni dangai gano agadung bon. Hal gon dahari kungu kalwat ni kungu. Aldoori ginga asiban kalwat kente bani wadin sero ko taala yamar won bonin hiran taga matay se san hanno matay se go hanno mahagoyde mi gunan fere gunen din da way ni mate dine man manan dine mate mate woni ko hanno aga wajib alislam kulga atinga hiran tas وان سرسال كل أغني ومن الفرائض بر الوالدين أنا أغفر الليرا هيراهن كجمعين أنا إن كان كافريني باب ورايراهن كاتي كفرهن كانوا أغفر من بوم جميعا ورين دي سما جويدي وإن كان فاسقيني أنا با فاسقهن كانوا أغفر من نم جميعا نم جويدي Bor hankan si gane hayra gumayang ngay bor borian di koy borhin kaga di mapakar borhin kasi madogonan di borhin kasi mi alhalay kuru asimete koy borhin kaga ni mi choray beran di ibu yang bada mahagoy di irkoy taala yamar ngay dinga ganyan dinga fotaran di ga ayamar da hayra hinka ganyan abonu borhin di si Ani kau kasih ingat ganem moga. Dengarkan ayat Quran kau gede. Ani syukur liwali walidik. Nimaiku nimin hayrahin kaku. Irkau ganem wa kada Rabbu kalla tabul illya wa bil walidin ihsana. Irkau ini nikau wajibandi. Aram masibai kul gana. Aram masihai kul gana. Irkau. Irkau wajibandi mu hayrahin ka. Bermu gumiga, mabolendi se mahakoi day mibeerandi.
وقال تعالى اركني آية فورا أن اشكر لي ولوالديك إلي المصير نين آدم إذا ما يكون أي كان كتن كوي هاي راهن كامو مبين دي سي ما حقوي دي مي بيران دي يعني نغا إركوي دي آمو صلى الله عليه وسلم على باران دي كان هاي راهن كغوما ين أغو غوي سوبان انتيرا غوي بسر انتيرا غو جنگر باندا جنگر مونو بيرن دل سلام تري غنجي كو توحيد باندا تو جنگر باندا كل هاي راغوما ين ago hayra hin gume ngoga bor masigaru kakoy hankanga te sobense masibor fo wo bo amad kin hayra wo dama koy di sallallahu alayhi wasallam ane ir koy malali bankan ning hayra hin ka wo wala ning hayra hin ka lali tahina bi ha sallallahu alayhi wasallam ya son yalla alboro aga hin kin ga hayra hin ka lali moday anabne na'am يصب أبا الرجل فيصب أبا ويصب أمه ويصب أمه بو بابا ناغو براما بابو أم بفو نياو براما نياو ياد نغا أنغا كانتي السببين نغا نياو ندنغنو نغا بو نياو نغسي نغا كانتي السببين نغا بابو ندنغنو نغا بو نتس نغا بو نغا بابو نغسي أقول دبن ديرا نهاي راهن nima sidiri jine kalanda nangono gono kanga te umbur kume hari niga umbur hai fomas koi tore ndang sajira nigo dirandai niga dir ijin kanga namba gwanda hai fogo niga kato kaiga daman chiadin kul sidiri ni hai raji niga lebandino niga berandino niga alfamadino wone kul manchik ladabuno kagaha guzama hakoida ay kan yanka qur'an ara kan ga yamar ira gumanga ay yan gona kan ga tabe anbiyan mai gumanga hayriga annabi yahya irko taala fi funurga irko fi sek yahya yahya ne irko ne yahya o baran bi waliday bano ka gumanga hayrahin kaga walam yakun jabbaran asir amte ولم يكن جبار معصية من تجن دقابو كنغير كوي كتا وسلام عليه هل اسم بريا حيقا يوم ولد زارو كي يحي ويوم يموت زارو كن يحيق بو ويوم يبعث حيا زارو كي قاتنان دي بافنا دير كوي ننغا ندم بورنو كن بورنو كن غمينغا هيراهن كاغا غمو ياد نغا النبي ميدون دنيا نو ogum ne hayrahin kaga ya wono irko fillis sai kufun isa ga annabi isa ka salam za go zar zar na san ne inni abdullahi wa irko banyano atani alkitab irko no tira waj'alani nabiyyan irko ne annabiyan ma waj'alani mubarakan aina ma kuntu ana idan ban kan gondal barkan kul kai go wa awan asani bis salati waz zakati ma dun tahayyan irko ne yamar jingar da me hau ani yamar da jingar da zakka fanda dai ai ba funi wa barran bi walati ai dan mu ai ga gumai haira ai haira ga zam isa wanya nana sai as irko na ta kalbo nda wai borga a awai bo hin na ga irko na ta yahuda kirko ne lali ngai no ne maryam isa nya azinano karu isa yahuda ya nichi ansare mu kan jahiliyanno ngai mone isa wa irko izano cindai ne isa wa irko ino cindai ne ko hin zanta afono maryam ko ino irko ko ino isa ko ino ya ono ansare ki jahil tse al salam ay muhammad kan isa bun bo salam ana inni abdullah ay wa irko banya ya no ne isa irci man kan isa irko banya no irko jawmono ندي النبي عيسى قم غيرغا ولم يجعلني ان اكون مدينا جبارا جدا غاو شقيا كان تبون فتو والسلام عليا عيسى هلتو غيغا يوم ولدت زارو كيني هي
ويوم عمود زارو كيغبو ويوم عبعص حيا دزارو كيغي تنبا فما نديادين قال نبي يمي بولنو كنغ قومنغ هيريغا إيا حيا قومنغ هيرا هنكاغا إيسا مو قومنغ هيرا ويوراغا كنغ تمريم أغا بيرنجي أغا ودا أسا كيندي سن مرتاسي أغا بيرنجنو قال تعالى إركوي تعالى ني أغنغن أغن يامر إمكمنغ إريغا إركوي وإذا أخذنا ميثاق بني إسرائيل مفنقوات كنا بني إسرائيل القول إركوي القول دي بني إسرائيل أنيسا لا تعبدون إلا الله أما سيكون هيكل كل إركوي وبالوالدين دائراهن كمو إحسانا ورين دي ورين كاسي وذا القرى هذا بربر ماني بربر ماني هيئنمي أسان دهن ده واليتام هذا أدتون والمساكين المسكيني وقولوا للناس حسنا أرمتي بريس يستنيها النو وأقيموا الصلاة وآتوا الزكاة أرمتي غروكين دي أرم ذكروا ثم توليتم وبندنوا أمن بندري أرم واسو كفن إلكو يامر ويانجا إلا قد كما كنا فو منكم أرقا وأنتم مريضون أرم قبلتن كفن إلكو يامر وغانجا وقال تعالى إلكني عبد الله ولا تشرك به شيئا أرم إلكو هنجنا أرم مشرك تيد إلكو هيفوكل وبالوالدين ده يراهنك إحسانا بولندي يسي وبذ القربة ده بربرمان انتي برمان تريكوي واليتامى ده ألامي والمساكين ده مسكيني والجار القربة ده بركسنك ته برمان تريكوي والجار الجنوب ده بركسنك مورو برو والصاحب بالجنب ده نسنك نغني تشروغا وابن السبيل ده فندي زي وما ملكت ايمانكم ده هنكن أرنكم بيامي إن الله لا يحب من كان مختالا فخورا إركوي سبابا كان زنكم كان بوسو كان فوما إركوي سبابا سبان تيوما أغادا مرزغيرا نجي آية وانمو إركوي ستن دنگا الحق وكان تبنغ هنگانا غا هن كان إمسر كتارين غا هن كان دي ده إراء هنك الحق إراء هنك الحق وبيران ديانسي وقال تعالى إركو جني آية فورا وقد ربك ألا تعبدوا إلا إياه نقول يا مر أرم مسيح كل جنا أرم مسبور كل جنا كالديركو سبحانه وتعالى وبالوالدين تهيراهن كمو إحسانا بولين ديان قوئيغا إركو إن إما يبلغن عندك الكبر دا توزين إيغاني دو نهيراهن كا أحدهما إراء فون وزين إيدو أو كلاهما ولي كل مرغنتان وزينو فتقول لهم أف مسيح سفهم برارسي ولا أنهرهما مسكاتيغا بور مسكاتين هيراغا بور باب والبورنيا بور ما بيرن مسكاتاغا وكل لهما قول كريم أرم مجيس سنهنو الفقه هو ينهو سنهن نارا نمني أنا سأينيا نمني أي بابا أي بابا سنمني أي بابا أينيا أينيا نمتشيني بابا أي بابا نينيا نمني نينيا ومني فلان بابا والفلانيا ورفوان زمحي لينو زمحي قند على عدوان نينيان وما فاقي كلاغ نهي فاتي وحيسا ونسيبوري بورنيا بان انك جايزا هايجينا نيازان كينو أجرغا يعني غانما تشير ما يواسهاغو مناسي أينيا والفلانيا إركوني وفض اللهما إما يغندي بولهن كاتي جاها الظل كي نفتا من الرحمة قطن بكروسي سوجن دبكوما وقل رب رحمهما كما ربيان صغيرة مني أي قولهن كاتي مي بطو من سوجي وقل ندبهي رحمهن كا منشي كلال سلام ينو يبو يمو بندا زاي ما بو مو نيغو غاري سي اما حال بو هين كاف ينو نيغ انسماري اسكن الكوميا ولكم سودا نيغ غارن كوي كاندا
هل يبوت فالطريب وإيمان توي نموا نسموا عليك لكم يا فا زميركم إن ما كان النبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي القربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موئدة وعلى إياه زميركم تعالى أتقوا عن نفسه صلى الله عليه وسلم دبوا كان تشاني دع النبي زمانكم رايكو لا بقول كرايكو اسهل الاسي امام ماري كوم فريا بندكا بانغي سي عباد فريد برماني بندكا بانغي سكنوني زنو تشفريد تشبور ابو تشفترابون نيغا بكم بكم بو تشفترابون نوني دانو يا انغام سوماري كوم يافا اركوين النبي ابراهيم بوم بو يافا ماري ينو اماناتك كلا مس الكون وكاس مبابو سي كان سأستغفر لك ربي أي لك يا فنواري سأكوغا ودنا كمدي فلما تبين مؤدو لك واتكا بان إبراهيم سكن بابو إركو إبرنو بابو بيتفتربون متكن بيضاويني مو بند إركو إن واتكو إبراهيم كان نبابو سيك تمن كويني تب إبراهيم بريك فن بابو كان ينقا فن بابو إركو يأكو abai abanga sekan manjikala irko ibarno ipata was biwalidehi dahirahinka amgumi amabodandise irko ne hamalatu ummuhu nyangona gunda sambu wahanan ala wahan yal afyan yal afyamun way borsin da gabi gumzano da yake gunda san a gaya afuno gabo ga zabun yal afan kan yal afon wa fisaluhu way baraka wayan ka koci ka wayan adam zo ka wayan fi amani jirhin karano ka wayan jirhin kara nano ga baraka ma nana wada kunno ya anshkur li wali walidayk إركو تعالى نما أي إركو كو نما غني هاي راهن كاكا وإلي مصير أي ما إركو دونو يهنغو غصوبة تيوم إركو إنا وإن جاهداكا حال هاي راهن كان انترسان دي إيشي تنغا إتنغم دني ألا أن تشرك بما ليس لك به نما شركو تيدا أي إركو هنكنا سندا بيري هنكنا سندا بيري ما هي فوته ده يركض مركزين توفاتهم ما مسبون دميسي هل نيا نيركوي كتا والنباب نيركوي كتا ولين يقول تفاد يركوي مغنجي غنا مكال من غنجسي مسما يسيركوي تال يركوي نزما اي كنتكا وصاهم الدنيا معروفة ما حنسي ان دنيا را غمي باغي niga hagoy de in dunya ra gomni gore nigi ngwaye nigi han nigi bankane kolande amma irkoyne wattabi sabila man anab ilay nima gana boray kan fodaga ye ay ga boray kan ye ay irkoy nima gana ilayya majiukum jami'a ay gano aran kul mar ganta gay fa unabbiukum ay ma la barandi bima kuntum ta'malun daw kan arante aran gagoy goyo karan go goy aram ma mana irko garam bananda wa qala ta'ala irkoini wa wassayna al insana bi walidayhi ihsana in adam iza yamar ahirahin ka am borendiga hamalatu ummu nyangona gunda sambu qur'an tilasbu wa wada'atu qurha ana haymo tilas hal way wara gunda beri asibenga charawanga kani walinga bandaro boninga kani asijir bi kama kani hada yan wodo kakato way bora chefago allah ra chefago in dunya way bor foyan hayyan wodo garo igijangay funde imbu imakoi allah ra harfo izo mufuna hanfon gandi zukunno gabu charbanda nangu foyan way bora sidunga bon kalwat kin gunda foru ka opere ka izo ka gunda o kul niseno hayra goga tabinin kan ka ciise hal dai aduni nitun ban samai afni fatta ban samai
ngo asirimanga gunda dorengo ne farhanu ga dinyende gunda dorengo kangago adinga nyada baba boma hagoide irko talan irko ne wafisaluhu thala hamluhu wafisaluhu 30 shahra ko ciya wani gunda sambuyengo da kawayengo manci handuran zano aye wone bo ngano ali ibn abi talib da alfagfoyan in dalil teda kan adama izawo gunda kaina kaga hin ka nya gunda handu idduno handu iddu ci lokaci kaina kan mai adama izaga hin ka tay gunda dangadin na woy borhiji ahay ni se handu iddu banda handu iddu ahay masine man cinni zano masine man cinni zano zamdi irkoy ne wo irkoy ne ko ci a gunda sambuyango da ka wayango handu waran zano wala irkoy mone wa hamlu of irkoy taala ne wal walida yurdina awladahun hawlain kamilain wala wal walidatu yurdina awladahun hawlain kamilain nyangai woy boray imingay izainanan di jirin ka kubante wala yani ga dina jirin ka kanka ta handu wan ka cindi taci dina ka handu waran zara marjin wa cindi handu iddu wala yadin ga handu iddu ngano ka ci nanan di en jiro noya han amana gunda jiro gunda lokaci noya handu iddu wo kan cindi matenanan di en wani حديث ان كفن النبي صلى الله عليه وسلم كان غبور بن يدي اما كوكري كهيرا على حقنو وعن ابن مسعود رضي الله عنه قال قال النبي صلى سالت النبي صلى الله عليه وسلم اين الكويد يا اين اي العمل احب الى الله عز وجل غيرا وفونو كان كويس كبا غوي كل غوي فونو اركوي با كبس غوي كل قال النبي صلى الله عليه وسلم اني الصلاه على وقتها جنجر على تشورا قال قلت ثم اي اين غايفو كويني غايفو انر كوي باك با غوي كل قال النبي صلى الله عليه وسلم اني بر الوالدين هيراهن كغميان قال قلت ثم اي اين غايفو كويني قال انا الجهاد في سبيل الله ورمتنغم اركو فندارا aran diya jingar lokacora ngro ba kul ga hayra hin ka guma yanda bor gonda hayra ga jingar banda hayra al haq banda ngati won irko fondara wadin se bor si koy wongu de man cin nyaade baba ni no fondono al haq ram bo bon masinaru ka din nyaade baba ni no fondo dine makai hal farmo ban مكاي حال المدوما محين سور مكاي حال فرمو مبن والني مكاي حال المدوما وني نمهين أسور مسيك كو أم معاوية بن حيدا قال أنا قلت يا رسول الله أين النبي سي من أبر من مينوهم كقوم أغا كبابور كل قال أمك النبي نينيا قلت ثم من أين قامي قال أمك نينيا قال قلت ثم من اين قامي قال امك نينيا كسر هنزا قال قلت ثم من اين قامي قال اباك نبابا ثم الاقرب فالاقرب قابرمانا برمانا انت متكن ندمي قان نين متكن تنبور دمي دم تراغ قابون دا يار تنو يلحقو قابر قادا سوني نياك فسنا كنن دا نيافو بابا فو agabu kaba wukannin da babu follon walu kannin da nya follon o zamdum taragabo cinno hakkai ga wajib borbon a cinna wa am muawiyah ibn jahada bun jahima as-sulami qala ana ataitu rasulullah sallallahu alaihi wasallam aika annabi do fa qultu ya rasulullah aina annabi sahi annabi inni kuntu aradtu al-jihada aywa wangu ne gabay mate ma akamar gandani agaba ayma wangu kamar gandani annabi sallallahu alayhi wasallam abtaghi bidhalika wajha allah wa dar al akhirah ay gace ci wangodi ra ikoy monduma da allah har wundo alzan ne gabay madu wose ne gaba ayma wangin banda qala annabi sallallahu alayhi wasallam nase
ويحكتشن أحيت أمك يل أمك إن يعرفنا قلت ما إن يعرفنا يا قال نبي إرجي فبرها كوي قوم إن يعى فند وانغ كوي يفو كوي قوم إن يعى كوي حوي الدنيا ثم أعطيته من الجانب الآخر جاء يك النبي كم بفعله هرب فقلت إن يا رسول الله إني كنت أردت الجهاد أتى أجبون وانغ ما أكمل جندن أبتغي بذلك وجه الله أيقر كوي مندو ما تشين دوادن والدار الآخر ذا الله روندو قال نبني أنا سي ويها كتشون أهية أمك نياغ فنا قلت نبني أهو يا رسول الله قال ارجع إليها فبرها النبني يكوي نيادو مقماغا ثم أعطيته من أمامي قائك إركوي ديادو أجناري فقلت إني يا رسول الله النبي إني كنت أردت الجهاد معك أي قبيم وانجن بندنو ندي أنبهم بوبان ناقب منهم كوانجو أبتدي وجه الله والدار الآخرة أي قد كوي موندو ما تشيشد الله روندو فقال نبي نويهك أحية أمك نيقفنا قلت نعميني أهو يا رسول الله قال نبي نويهك كتشون اكتلزم رجلها كوي كتبت نيا تشيدو ما قوي دامكو أجر قوات كل ثم نور فالجنة ثم فثم الجنة نور نؤل زنقو إمام النسائي في الله ده ابن ماجة النبي نعم يكو ينغو تشيدو كي يلزم ينغو تشيدو ما نعم قو ينغو جرغا ده ينغو غباها يفو أما دنقوي ده غباها يفو أما تاسي ووني بساسا موونغو انغا النبي بن صلى الله عليه وسلم أرنغ بيمو بنكم فتكو ونغو سفريكا قدو ده بنكم حنك نافيل تشينورا نفويك ميهو زارورا نقو إركو يغاني ينغا بورو تشينو سفرين وانغاري قدو واتكو تو أما برمو حيراهن كبيران دي أبيري كبامو قدو فوندا النبي باند بومبو صلى الله عليه وسلم يادن غا متنو بوري كان منشي وانغو فا يامو ان دنيا حيفوسي نما دركين حيران اغو كان كاميرا اغو سنديرا بوركو سينا كانغا ساجو اغبا فاكاري اغبا فاكاري نصفا كارا عسي أغبا أغني منغ فاجو كانغا سي نصفا جي كاسي وعن ابن عمر رضي الله عنهما أن رجل من العرب ابن عمر ولكيه رجل من العرب كوي برفون وكواند عبد الله ابن عمر بطريق مكة مكة فندارا مكة عند مدينة قمرة انغنو البورا كمان عبد الله بن عمر فسلم عليه عبد الله سلم اغا ابن عم عمر وحمله على حمار لو كان يركبه اقن دينغ فرقي فوكا كارو انا اروسم فركابو انا هي كارو فركي نيا واعطاه عمام انا نو بونتبي كانت على راسه كنغو بوموغا bonto bay kanga se bongoga kanga bongodi diginda konno sabuse ala bonto ba ka anno kawe barase fa qala abdullah bin dinar ne fa qulna lahu inna abdullah say aslahaka allah irko mo boren diginga irko min boren di innahum al arab bori wo kawe borino me innahum yarduna bi yasir gomni kayna kant entese kula gayad iga yardanda limay kawe borban no zangu won gomni kayna ta sa gayadda من تفاد بونو كلا كلو أغو إبوبو غاقمو ودنو كو... طالبي إناسي هي كو يبورينو بو بعد إنانو هاي فكينا غاوس إفو سينيغانو نفركا إفو سينيغن بونتبا ناسي فركامو دافر غندو يو كارم انغنا كارو فركامو كفلانزم مدن ابن عمرني عبد الله إني إن أبا هذا كان ودن لأمر برو بابو عمر باكونو عمر بن الخطاب تشرنو بابو واني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول اي ما النبي غني ان ابر البر قمني كل بيرو صله الرجل ادم اذا ما دبو صله الولد اذا ما دبو اهل ود ابين بابا باك الميالي نن بابو غند تشرو ابو يم بندا اتشرا ازي اتشرا الميالي مكولندي محغوي ونهو باب الحق نو يمبن بطنو نيا چوري نمينو نغا مونيا الحق كمان ديان بير نو نغوت ونهو كتشو كم برجنائي فهدا
نعم. وعن ابن عمر رضي الله عنهما قال وعنه قال أتى رجل رسول الله صلى الله عليه وسلم البرفوك عن النبي دو فقال يا رسول الله أنا عن نفسي إني أصبت ذنبا عظيما أيد ذنوبا بتفقيت النبي ذنوب بيرفونيت فهل لي من توبة يلا توبة جيسة دي توبة كي يافع أيد توبة. قال نبي ناسي هل لك من أم نياغو نسي نيغون دنيا نيا من بو قال لا أنا سن دنيا أين يابو قال هل لك من خال نيغون دنيا كين والنيا بيال نيا ويمي نيغون دا قال نعم أنا نيغون دا يا قال نبي ناسي فبرها كوغم آغا فبرين داسي إركو من ذنوبة توسو الله أكبر من شي غوني بوريم كوي ميري غوي ميري غوي وكوي كهيري الحقين أرام ميروم توسو من شواني غبونو برو بركان تعالورا ورزتنا عن النبي صلى الله عليه وسلم أتباسي كان هنكن غزنوبة توسنويا لو إن الحسنات يزولن السيئات ذلك ذكرى للذاكرين. وعنه في لكم ابن عمر غا كويني أنا أن رجلا على برفوعة النبي صلى الله عليه وسلم فقال أرون يا رسول الله النبي إني جيت أريد الجهاد معك أيك أيك بيموانك كما رغندنين أبتغي الأجر وجه الله والدار الآخرة أيك كوي مندو ما تشيشن دع الله روندهن كنكش أرزن أما وقد أعطيت أيك ندو وإن والدي يهي راهنك ليبكياني قوغهينو كان أيكو قد ركا أيني كوي وانجن بند كولي قوم مندي سرهنك دوري قوغهين أيك باكد ركنغينا يمسكوي كوي وانجو رانجي مجان أي. فقال فرجع نبيي النبي ناسي إليهما كوينيا دين بابدو فبرهما مقوميقا فادهكما مهاران دي كما أبكيتهما متكني هينان دي متكني هينان دي دين نمو كوين دي نمو كوين كي هاران دي متكني هينان دي نمو كي فرهان دي. ابن ماجا نغدون حديث وكاتري وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إرقوا ديوني إن الرجل لترفع درجته في الجنة فيقول أن هذا فيقال باستغفار ولدك لك. ابن ماجه في الألباني حديثنا كان قبوري إرقوا دي صلى الله عليه وسلم أنا آدم إذا ألبرو ياد النووي برو iga darza sambus barciyo ma alzanara madinga go albene aga dikan go goyo man himkin ga tonan dinoje amane manno wone fu manne du darza bero kan nan ay go albene alzanara malaikai manase hankan nin no wone ni zo gar rono kan atense ni di wala wadin se da bornya alsalamuno walba borba balsalamuno wat kul magar ir koy ma yaf ama suji ama wasare gurzugay nima sargase ninya din baba nigen ka sargi sarga ga toyo amma man ci manager boyta ci jirbe hinza halan jiri wonno gon sonya mai kwarora nima di rajora wal tele ray manager bi hinza wal jirbe iya wal jiro baranta ya wona kun bid'ayan nasibodi amma din ga bada din gonda no rugumo nige tan kada fansi kawai nangu fukan dai sino nima anne nin ya buka wani ba buka san da yo fansi wal fad nima pompida mane pompo anya dai ba ba san ne fansi kan yambu borai ga han pompo ga iga han dai iga han dai ga ni sufura go konte wat kun nige du sufura nin ya nin ba mo go du sufura nin banda nin kan na goci nima gara mo ise la ko dia sallallahu alaihi wasallam ane da azama iza bu agoyo kul ga dumbuno kal har hinza sarga kanga durbo rabu yan banda wal izki wal bayriki ga nafanda awwaladin salihin yad'u wal iza kanga ga rasa iza hannu wane yan ngai kace mana hadisa yan kanga tabe hayra al haqu nya da baba abu huraira borno kan agonda nya kan gandano ka madina amma nya ko shirkan cano abu hurairah wat kula ganyen ko cekene he anya te al salama te al salama te al salama nyango go wongu kal anfo
أنا أبو هريرة نيان وشيك كو أسلام تريغا نيان وانا أبو هريرة أنا ركو دياو لم تفرنو أباسي وانا دورو أبو هريرة أبو هريرة قوغه أذركا النبي صلى الله عليه وسلم أدداء النبي سي أنا النبي سي أي ويغينيا شيكو أسلام تريغا واتكول أيغا شيكو أسلام تريغا واتكول أغا وانغي سي هم كون بنده أنا نمائن دندو حرام كسكاني سي ana sannifoci kan dorai gani do har orin sene goga hin amma hankai gaba annabi mirkon ware amanya kanda annabi sallallahu alaihi wasallam allahumma hadi umma abu huraira irkoi diyane irkoi ma abu huraira nyan kanda abu huraira nyan ma kanda فخرجت مستبشرا بدعوه نبي الله صلى الله عليه وسلم اي فتى النبي فرها النبي غاركاتسي فلما جئت واتكيك فانصرفت ابري الى الباب فصرت الى الباب ايكا بورتو ميغا فاذا هو مجاف ودا بورتو غوغداب كنيه كافو فسمعت خشف قدمي أنيا ما أتيت من يوجا لابورا فقالت أنا مكانك كينودن يا أبا هريرة وسمعت ما خرخفت الماء خرخفت الماء هر يوجي فتل فتل هر يوجي نيني قال أبو هريرة ني فاقتصرت أنيا نيني ولبست درعها نيني كودن وأجلت عن خمارها أواس كفان بانغوم أواس كلادن يبانغوم نباتش فريق بانغوم سادن ففتحت الباب عن بورتو فيري ثم قالت قوي براني يا أبا هريرة يا أبو هريرة أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أتل سلامة الله أكبر قال أبو هريرة فرجعت الى رسول الله صلى الله عليه وسلم اياك النبي دو فاعطيته اياك النبي دو وانا ابكي من الفرح فرح سنه يغوغه سنتنا بن حصل سنه يغوغه صوم فرح سنه يغوغه الله اكبر قالت انا قلت يا رسول الله اين النبي ابشر فرح قد استجاب الله دعوتك اركن الغار رجابي وهذا ام ابي هريره اركن ابو هريره يا كندا يا نو ابو هريره النبي سي النبي نركو سابو ان سابو هين كان نركو غا انو غمنشي غا ابو هريره كان النبي سي النبي اركو نواري اما اي دنيا امير باخ سنيدن نتم ها اركو تماي بن ايرا اركو من ان غا تماي مبائر اركو من مو ارم با نتم هن اركو تم هن اركو ديا غارا سدو اركو ديانه يا اركو nitamiyo wakanga chaba horeira da nyango nimi baki sinandi kwa nitama iga chimandi kai nima na mwa chimandi kwa tamahan na ima bari abu horeira na wadin senu chimandi kwa kusira kirkwa igata ka kanga manga abu horeira ma kala asidi inga mandi inga minga ma kala mabanga hadisa mu imam muslim wa nafila yaani nga haira haira hinkaguma yang أقول ده إنفاني بوبو أقول إنفاني رابط كمان دي أنو كوب أقول غوي بمتى يراكير كوي باغي دندا هاي راهن كغو ميان أغسان دي فيري كابورغا أرانغ فونغ بورهيزا كان زرق فتن دي غوصورا كان تنغوه نارو هاد غو كان چينو توي فتن دي غوصورا كان تن دي غوصو دابي بوم تن دي بيري فوفن بينا تن دي دار فوق أبورتو دابو أفوكن دي كوي مواري dinga wona goy hanna kinga ter ko talasi wodno ir ko nan tondo feri sey fatti goga dira ago ira afarin kan anenga wonga hairanin ga senya da baba ga sijin kinga almayalin wandi dinga izai dinga wondai kallan dinga hairahin kan wa hanfo bin dinga ko sta jorin ga ga halin ga ka kanga kanga saban dinga hairahin ka jirbi nga dinga wawayi nga kan dasa gasura igo jirbi nga ka kai bon zankai goga kati ga wuru haraise nga nino kal fujiro fatta nga hairahin katun jirbi nga nino ihan gano mana nga nino ihan ga nga ninga zankai no irko idene wone teni yadda che chense
كل ما فيرس تندارو تندارو كوي بيني اسن كفت كالبور هن كانت كالبور هن زنت عفو كل مواري قانو تندارو فيرق بعدها عفو تندو مو يدو كفتا الله أكبر هاي راهن كغمي أغبور دبو كوينوني اكو الزنا هاي راهن ككوتايا جن كما هاي راسي أغبور دبو كوينونغا برمو غومن هيراغا اغانم بور الوم رومتي البركا ني الممو مبا ني زيمتي البركا يا دينغا بانكان غنغا با وچوري حغومو ايركو موغا بيراندي يا دينغا وونه نغا تشو كانغا ديجي مانا هيرا هينكا الحقوغا اما هر هين كان تا كان بو ايرغا سلان كم من هيرا الحقو نغا تشي مانا صله الرحم أسند هند بويان نبكر كويني حيرا هنكا كلاني ده بورماني بورماني دين بورما حقوي دي بورماني إما نكينو نبيرنو نحسينو نحوينو ننيا كينو ننيا بيرنو نباب كينو بوري وسيغني مانا زل قربا بورماني نويا نبورغن دالمن ما حقوي دي مدينة مايورا بورفون قاند ويند زنغو أما إيوان بابا كينا ولي بير ولا كينا قول وينو نغفو من أسن دين دبو ينود نمو واقونغو نكينا قوكو عرارا أسن دا ولي بير قوكو عرارا أسن دا ولي بابا كينا قوكو عرارا أسن دا نمو جنكا دبو واني أي موسينو بوانو رومان النفا ابن منظور ابن منظور أني بوريان دي أنكوي بورماني غا دا أنزوري غا دا بورم بكر إسامي دوغني تي إسامي كور ما هقوي دي واني سيغني أستنده هندو بيان أول وي توقيت أستنده هندو بيان قاضي عياض القاضي عياض أني الفغي من تركو كم أستنده هندو بيان و واجبينو أدوم بيان مو إركوي كتينو كنغ بيري مو حديث اي كانغا سيدا واني سيبوبونو حديث اي بوبو كاكواني تبتندي اما اساندي هندبو ينغي درزا درزا ينو چندو بيرد چندو چندو كاينيستو چندو يقولي كاينا غاچي بوان مسلمين دنبين اساندي هندورا سندو هاري بعد اي دسالم ينو واني غواني كاري دا بورهنا دي دندو دي مرادو دا واني كانغا دبو ينغوتي الحال إذ تعالى إغنها النبي صلى الله عليه وسلم إفو نيغا سرغا منيس هيقول كان أرن سرغا المن أرن مانو برماني سي دارن أرن مانو هيراهين كاسي دبرماني دبرغا سرغا ونيغا بامنو مسنتن دنيا دين بابا غاني برماني كيني ني ويمي ني أرميا مسنتن دي الله أكبر نمينو اليتامى دا على تومي والمساكين المسكيني وابن السبيل لفون دي زي ناركون ويا وما تفعلوا من خير قمن كل كان عرم قوي فإن الله به عليم إركوي قابي قمن قوي كل كان عرم قوي إكينانو إبيرنو إركوي قابي أغارم بنندا إركوي قني آية فورا إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون إلقوا قناة آية فهم وراء وعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى الآية إلقوا قناة آية واني وراء إلقوا أرن كويو كنغش إلقوا أغي عمد دعال التريق سبان دي أموري دي شرقم لدين جيتين ومكيك آل دين الميالي قمران ومكيك آل لي والإحسان دبولين دي وإيتاء ذي القربى بورماني نو إيوان الحق وينهى عن الفحشاء إلكو غنجي ميري غيان والمنكر دهن كسريا غيان كر والبغي دتونين دهر دار يوم بوريغا إلكو غارم وازو أرم دوك وازتا إلكو غني آية فورا أرم إلكو هن غنا أرم الشرطة ده إلكو هيرا هن كامو أرم بورين دي سي دبور بورماني أبو أيوب الأنصاري أنكم حرف النبي صلى الله عليه وسلم قدرة كل البرفو قاراسي أنا النبي سأي لا بارن دين دقوي كان قيدا الزنا النبي نبورينه إفونو أروسه إفونو أروسه
annabi ne muradu no ase se na goga ha annabi na se mir ko hinagana nim shimar ksin teir ko taala se haykul nim jingaro kaindi nim zakkanu nim asanda indabu dir gona mo gon tauhid matkan tauhid ga berinda nganda jingar da zakka nganda asanda indabu yanno ko diyadan hadis falankara كتب السكة أصلاً ده دبويا من شكل هربير نو الدينار وعن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال النبي من كان يؤمن بالله واليوم الآخر بيكون كان اجتمان ده إركو اجتمان ده حنقرن تا فليقرن ضيفه برامنجا وبيران دي ومن كان يؤمن بالله واليوم الآخر فليقرن رح فليس الرحمة بان كان اجتمان ده إركو اجتمان ده حنقرن تا أمينغا سنين ودبو ومن كان يؤمن بالله واليوم الآخر فليقل خير أو ليصمت baka kiman der ko kiman da han koranta boramu gomnistalan wala ma dangai dem bay distal ni su gomnistalan to ko dem dangai na wa an anas bin wa an anas bin malik radiyallahu an anna rasulullah sallallahu alayhi wasallam qal man ahabba an yubsata lahu fi rizqi wa yunsa lahu fi athri فليس الرحمة بيقول كان غبا إركو مدوغن دينغ سنغ ألومار ورا برا غبا إركو تالا ميولوان دينغ سنغ أرزكارا تو برا ما سندهن دم سفروني إر غبا يمو بركل نو غبا واني بركو غبا ني ألمانو مبا بركو غبا ني مدو ألومار كنغوان دل بركا برسدو واني مو كال دينغ سندهن دبو بانكن دبو با جير وان زناتين دنيا بون bankan sai asanden da buta jiri waydu indu nyabon jiri waran za ko awana jirai albarka bis jiri waydu ko dan boron ko gan boron monir ko kota wa qal ifillakun albarfo ga sahabaira aninka ka annabi sallallahu alaihi wasallam wa huwa fi nafar min ashabi annabi gunga sahabai jama'a foranga ka annabi do فقلت هنا النبي أنت الذي تزعم أنك رسول الله ننو جنني يا إركو ديو نور ولا قال نعم النبي أينو يا أي دينو قال قلت أنت الذي قلت يا رسول الله أي العمل أحب إلى الله قيفو نركو باكبا قويكن قال نبي إيمان بالله كمن دي عند إركو نغنو با قويكن قال أنا قلت هنا يا رسول الله النبي ثم مه قائفو كويني قال النبي ثم ثلث الرحم قال السندهن دبويا بنكدي قال قلت يا رسول الله ثم ما قائفو كويني قال النبي ثم الأمر بالمعروف والنهي عن المنكر يا أمر يندى غنجيا يا أمر يندى قومني دا ميري غنجيا نغنو بس يقول قال قلت يا رسول الله إنه النبي أي الأعمال أبغض إلى الله قائفو نو إركو دكرو كبا قائكول قائفو نو تدكرو يهاري كوركو كبا قائكول قال نبي الاشراك بالله شرك تيد اركوي قال ارونا فقلت ان ثم ما قائفه قال نبي ثم قطيعه الرحم قا السندهن دمويا الله اكبر قال فقلت يا رسول الله اين النبي ثم ماذا قائفه قال الامر بالمنكر يا من عند ميري والنهي عن المعروف لكم من غنجيا ونينو ميري كبا قويكل ابو يعلى في الله البان حديث ركن يسها كل البرفو غاراسي انا النبي سي اي لا بارن دين دوي كان غيدان الزنا النبي ني بولاي ني ايفونو اروس ايفونو اروسو النبي ني مراد نو اسسنا غوغا النبي ناس نمر كو هينغانا نم شمر كسنتير كو تالاسي هاي كل نم جينغرو كايندي نم زكانو نم اسندين دبو دير غون مو غون توحيد matkan tauhidi ga berinda nganda jingar da zakka nganda asanda indabu yanno ko diyadan hadis falankara katabi seka asanda indabu yan man cikal harbeer no addinar wa ana bi hurayra anna rasulullah sallallahu alaihi wasallam qal annabi man kana yu'min billahi wal yawmil akhir baykun kan gaciman da irko gaciman da hanukuranta falyukrum dayfahu baramin ga yo berandi ومن كان يؤمن بالله واليوم الاخر فليكرم فليس الرحمه بانك كمان نكو كمان هان كورنتا امين غسن دبو ومن كان يؤمن بالله واليوم الاخر فليقل خير او ليصمت
baka kiman dir ko kiman da han kuranta boramu gwamnistan wala mu dangai din bai din sal ni su gwamnistan to kullu mu dangai na wa an anas bin malik radiyallahu an anna rasulullah sallallahu alaihi wasallam qala من أحب أن يبسط له في رزقي وينسع له في أثري فليس الرحمة بيقول كان غبا إيركو مدوغن دينغ سنغ ألو مرورا برا غبا إيركو تالا ميولوان دينغ سنغ أرزكارا تو برا ما سندهن دب سفرون يا إيركو غبا مو بركل نو غبا واني بركو غبا ني ألمانو مبا بركو غبا ني مدو ألو مر كنغوان دل بركا بورسدو واني مو كال دينغ سندهن دبو بانكنغ سندهن دبو ba jiri wannan zanata in dunya bon bankan sa asan da ta jiri waidu in dunya bon jiri wannan za ko a wannan jirai albarka bis jiri waidu ko dan boron ne ko gan boron mon ne ko kuta wa qal ifin lakun albarfo ga sahabai ra anka ka annabi sallallahu alaihi wasallam wa huwa fi nafar min ashabi annabi gunga sahabai jama'a foranga ka annabi do فقلت إن النفس أنت الذي تزعم أنك رسول الله ننو جنني يا إركو ديو نور ولا قال نعم النبي أينو يا أي دينو قال قلت أنت الذي قلت يا رسول الله أي العمل أحب إلى الله قيفو نركو باكبا قيكون قال نبي إيمان بالله كمن دي عند إركو نغنو با قيكون قال أنا قلت إن يا رسول الله النبي ثم مه قائفو كويني قال النبي ثم ثلث الرحم قا أستندهن دبويا بنكدي قال قلت يا رسول الله ثم ما قائفو كويني قال النبي ثم الأمر بالمعروف والنهي عن المنكر يا أمر يندى غنجيا يا أمر يندى قومن دى ميري غنجيا نغنو بس قائفو قال قلت يا رسول الله إنهي النبي أي الأعمال أبغض إلى الله قائفو نو إركو دكرو كبا قائفو قائفو نو تدكرو يا هاي كوركو كبا قائفو قال نبي الاشراك بالله شرك تيد اركو قال ارون فقلت ثم ما قائفه قال نبي ثم قطيعه الرحم قا السندهن دمويا الله اكبر قال فقلت يا رسول الله اين النبي ثم ما قائفه قال الامر بالمنكر يا من النميري ونهى عن المعروف لكم نجنجيا وننو ميري كبا قويكل ابو يعلى في الله الباني حديث ركن قصها كل البرفو قاراسي أنا النبي سي أي لا بارن دين دقوي كان قيدا الزنا النبي ني بوليني إفونو أروسي إفونو أروسي و النبي ني مراد نو أسسينا قوغها النبي ناسي نمير كوي هنگانا نمش مرك سنتير كوي تالاسي هاي كل نمي جنگرو كاين دي نمي زكانو نمي أسسينا دبو دير قنا موغن توحيد matkan tauhidi ga berin da nganda jingar da zakka nganda asanda inda buyan nur ko diya dan hadis falankara kace bis sai ka asanda inda buyan mancikal harberin addinara wa ana bi hurairah anna rasulullah sallallahu alaihi wasallam qala annabi ne man kana yu'min billahi wal yawmil akhir bai ko kaga kiman da irko kaga kiman da han kuranta falyukrim dayfahu wa ramin ga yaw berandi ومن كان يؤمن بالله واليوم الاخر فليكرم فليس الرحمه بانكن كمان هان كورنتا امين غسن نو دبو ومن كان يؤمن بالله واليوم الاخر فليكل خير او ليصمت بانكن كمان ديركو كمان هان كورنتا بورامو غومنستال ولا ما دانغي ديم بايدنستال نسو غومنستال تو كول ما دانغي نا وعن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من أحب أن يبسط له في رزقي وينسع له في أثري فليس الرحمة بيقول كان غبا إيركو مدوغن دينغ سنغ ألو مرورا برا غبا إيركو تالا ميولوان دينغ سنغ أرزكارا تو برا ما سندهن دب سفرون يا إير غبا مو بركل نو غبا واني بركو غبا ني ألمانو مبا بركو غبا ني مدو ألو مر كنغوان دل بركا borsidu wone mo kaldin gasan da hindabu bankan gasan da dabu ba jiri wannan zanata in dunya bon
bankan asanne da buta jiri waydu in dunya bon jiri waran za ko awana jiri albarka bis jiri waydu ko dan boron ko gan boron mon ko kota wa qal ifin lakun albar foga sahaba ira anan ka annabi sallallahu alaihi wasallam وهو في نفر من أصحابه النبي قلنا الصحابة جماعة فورانك كان النبي دو فقلت هنا النبي أنت الذي تزعم أنك رسول الله ننو قلني يا إركو ديونور ولا قال نعم النبي أينو يا أي دينو قال قلت أنت الذي قلت يا رسول الله أي العمل أحب إلى الله قيفو نركو باكبا قويكن قال نبي إيمان بالله كمان دي عند إركو نغنو باغويكو قال انا قلت يا رسول الله النبي ثم ما غايفو كويني قال النبي ثم ثلث الرحم غا اسندين دبويا بون كدي قال قلت يا رسول الله ثم ما غايفو كويني قال النبي ثم الامر بالمعروف والنهي عن المنكر يا امر اند غنجي اند ميري دا يا امر اند غومني اند ميري غنجي نغنو بسغويكو قال قلت يا رسول الله انهي النبي أي الأعمال أبغض إلى الله غيفون إركو دكر كبا غيكل غيفون تدكر يا هاي كركو كبا غيكل قال نبي الإشراك بالله شرك تد إركو قال أرون فقلت إن ثم ما غايفو قال نبي ثم قطيعة الرحم غا أسندهن بويا الله أكبر قال فقلت يا رسول الله أين النبي ثم ماذا غايفو قال الأمر بالمنكر يا من يندميري والنهي عن المعروف لقوم نغنجيا وان انه ميرك باغوي كل ابو يعلى في الله البان حديث ركن يسها كل البور فوق غاراسي انا النبي سي ايلا بارن دين دوي كان غيدن الزنا النبي ني بورينه ايفونو اروسه ايفونو اروسهو النبي ني مراد نو اسسنا غوغا النبي ناسن ميركو هنغانا نمشي مارك سنتير كو تعالسي هايكل نمي جينغرو كايندي نمي زكانو نمي اسلين دبو ديرغونو موغون توحيد متكن توحيد غبيرندا نغان دي جينغار دي زكا نغان دي اسلين دبو ينوركو ديادان حديث فلانكارا كتب السيكا اسلين دبو ين منچكال هربيرنو الدينار وعن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال النبي من كان يؤمن بالله واليوم الآخر بيكون كجمان ده إركو كجمان ده حنكرنتا فليكرم ضيفه ورامن جي وبيرنجي ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم رح فليس الرحم